اچھا سائیں، انہاں دی رات خیر دی گزر پئی، سویرے ٹر پئے۔ جیویں۔ چار پارا انہاں گھوڑے سوار تھی ڳئے، سفر کیتا ہے، شام دی ملتان پڄ ڳئے، یا ادھ اچ کوئی اݙا ہے، اتھ پڄ ڳئے۔ ٹھیک ہے۔ دیرہ لڳ ڳئے تے بادشاہ نائی کوں روپے کڈھ تے نوں آکھیا، سودا ہی گھدی آ، پاݨی بھری آ تے آپاں کھاوݨا پیوݨا کروں۔ ٹھیک ہے۔ نائی ڳیا ہے، ونڄ تے سودا گھدا ہے، سودا گھن تے پاݨی گھدا ہے، گھن تے ٹرݨ لڳا ہے۔ چھی جوان ہکو جیہے برابر دے۔ جیویں۔ جیویں ہکو ماء پیو دے ہون۔ انہاں کوں حلال خورے گھن تے جنگل وچ مارݨ ویندے پن۔ ݙیکھ تے ٻہہ ڳیا، رات دے 10 وڄے اوں ویلے السلام علیکم۔ جیویں۔ آکھیا، وعلیکم السلام۔ دھی چود مرے میݙا پیو ہی، جیڑھے کوں نیڑے نیڑے رشتہ کر لدا کہ ملک وچ ونڄ میݙی شادی کیتی۔ شادی کیتی۔ ٻیا سنگتی او ݙتا ہے، دھی چود وچ بھیڄدا 4 وڄے آ رات دے، آندا 10 وڄے، 1 گھنٹہ روز ودھاندا ہے۔ ہاں سائیں، کیا کردا؟ اوں آکھیا، سائیں، چھی جوان ویندے مارݨ، ایں ڳالھ دا مقصد کیا ہے؟ او کیڑھی ڳالھ توں، کیڑھے کیس اچ مریندے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، او دھی چود آ، آپاں بہاولپور پئے آندے نے، ملتان دے جیڑھے لوک وسدے نے، انہاں کولوں پچھ بھئی، اے کیڑھی ڳالھ توں، کیڑھے کیس تے مریندے پئے؟ اوں آکھیا، سائیں، ساریاں کولوں پچھیا، کہیں نہیں ݙسیا۔ جناب ݙسے تاں رلے وینداں، ذال کنوں آنداں، نہیں راتاں ترے گزرن، چوتھی رات آ میں نائݨ کول پڄ وینداں۔ سدھا۔ اوں آکھیا، وے دھی چود، روٹی پکا، کھا پی، تیݙا مرݨا کڈھداں۔ واہ رے واہ۔ او آ روٹی پکی ہے، کھا پی گھدا ہے، چاہ پاݨی بݨ ڳیا ہے، کھا پی تے بھا اچ لکڑ پا ݙتی، نائی چکارا ݙیندا ہے، بادشاہ قصہ کردا ہے۔ کرے تاں۔ اوں آکھیا، سائیں، ایں شاہی دا ہک بادشاہ۔ بادشاہ آپ خدا ہے، زمین دے ٹکڑے دا بادشاہ۔ جیویں۔ اوندے ہن ݙو ذالیں۔ ہک پیار والے، اوندے چ ہن چھی پتر۔ ہک جیڑھی ہئی، او ݙاݙے پوتری ہئی، او بادشاہ متے، اوندے چوں ہک پتر ہا، ناں اوندے لال بادشاہ۔ جیویں۔ تاں اوں کوں نہ خرچہ پاݨی اوں پتر لال بادشاہ کوں کجھ کرنے دا۔ جیڑھی ڳالھ اوں چھوٹیاں دی مندا۔ ہک ݙیہاڑے بادشاہ ستا پیا ہے پلنگ تے، اونکوں نندر آئی ہے، نندر دے خواب وچ اوں ݙٹھا ہے، سونے دے کھمباں والا کبوتر جیڑھا ہے پلنگ تے ٻیٹھا ہے۔ جیویں۔ جاڳ تھئی ہے تے او کبوتر کائے نہیں۔ سویرے اٹھیا، پتراں کوں آکھیا، اوں آکھیا، میݙے ہو پتر، تاں رات میں خواب ݙٹھا ہے، میݙے پلنگ تے سونے دے کھمباں والا کبوتر ٻیٹھا ہے۔ کبوتر ڳول، میݙا خواب سچا کرو تے میݙے پتر وے، نہ کرو تے ول میں مر ویساں۔ ٹھیک ہے۔ پتراں آکھیا، ابا، دنیا خرچݨا روپیاں دے ملیاں ونڄے، ڈھال تلواراں، نو لکھے گھوڑے طبیلے چ ملے ونڄے، کھول تے اساں ویندے ہوں، ملک ڈھونڈدے ہوں، ڳول آندے ہوں۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ ہر شے مل ڳئی ہے، تیاری، بادشاہی پوشاک پا، چھیہے بھرا ٹرݨ لڳن تے اڳوں لال بادشاہ کھڑا۔ اوں آکھیا، اوئے کاکا، حال ݙو، کیݙے ویندے پئے وے آ تیاری کر تے؟ جیویں۔ اوں آکھیا، یار، توں ساݙا سر نہ کھا، تیکوں پتہ ہے جیڑھا گھروں ہولا ہوندا، ٻاہر ہی بندہ اوندی قدر کرے۔ قدر کرنی ہوندی، بے شک۔ ماء پیو جیڑھا کائنی اوندی قدر کردے ہن۔ اوں آکھیا، یار، چلو ڳالھ تاں ݙسو، میں تہاݙا بھرا ہاں، تہاݙے پچھوں پچھوں ویساں پیا۔ جیویں۔ اوں آکھیا، ایویں ابا کوں خواب آیا تاں اساں سونے دے کھمباں والا کبوتر ڳولݨ ویندے۔ اوں آکھیا، ول 5 منٹ کھڑو، میں وینداں، کوئی ابا گھوڑا ݙیندا ہے منڈا لولا، تاں میں چڑھ تہاݙے رلے ویساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، تیݙا منہ ݙیکھ۔ اوں آکھیا، چلو کھڑو تاں سہی۔ او کھڑے کن ٹر پئے، او بناں پچھاں پڄ ڳیا، بادشاہ تے وزیر ٻیٹھے ہن، تے لال بادشاہ ونڄ کھڑا ہے، تے بادشاہ منہ ایں پھیر گھنے، جے ایݙوں آ کھڑے تے ایں پھیر گھنے۔ وزیر آکھیا، اوں آکھیا، بادشاہ، اے تیݙے تخم اچ پیدا تھیا ہے، او تیݙے تخم اچ۔ ٹھیک ہے۔ چلو، انہاں کوں چنڳے گھوڑے ݙے ݙتن، توں اینکوں ماڑا ݙے ݙے، اللہ پاک ناراض تھی ویسے، تیݙی اے پتر ہے ہی تیݙا۔ چلو، اے تیݙا خواب سچا کرسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، وزیر، میں اپݨے ہتھ نال کائنی ݙیواں، توں ونڄ تے گھوڑا ݙے۔ ٹھیک ہے۔ وزیر اٹھیا ڳیا، وزیر کوں نمک حلالی آ، ونڄ تے اوں گھوڑا انہاں توں چنڳا اونکوں کھول ݙتا۔ ٹھیک ہے۔ خرجون روپیاں دی بھر ݙتی، تلوار چنڳی اونکوں ݙے ݙتی، بادشاہی پوشاک ݙے ݙتی، اوں آکھیا، پتر ونڄ۔ ونڄ۔ اوں گھوڑا وڳایا، بھراواں کوں پڄ ڳیا، رلے تھی ڳئے۔ چار پرا سفر کیتا ہے، شام پئی ہے، ہک جنگل وچ رات پئے ڳئی ہے، تاں جوان دا ہن نہ سمھݨ والے۔ ٻاہر روٹی پاݨی جیڑھا ہا خرچہ کھا پی ستے، انہاں کوں نندر چڑھ ڳئی تے لال بادشاہ پارے تے ٻیٹھا ہے۔ ٹھیک ہے۔ تاں جدھر تائیں اوں جنگل اچ آفات راہندی ہئی، او آئی ہے، آ تے جواناں کوں ہتھ مارے، لال بادشاہ ٻیٹھا، اوندا سر لاہ ݙتا۔ واہ واہ۔ رات پارے تے ٻیٹھا رہیا، گزر ڳئی، سویلے ݙینہہ تھیا تے ول سفر اچ ٹر پئے۔ اڳوں ویندے ول رستے اچ رات پئی، تاں دیہہ آ، او جیڑھا ہے اوں رات دی انہاں کوں آ بو پئی تے او آ ڳیا، اوندے نال اوں بھڄدے تے اوں آکھیا، ڳالھ سݨ، وار کر، اڳے لوک واراں نال لڑدے ہن۔ اوں دے آئی آکھیا، لال بادشاہ، اوں آکھیا، توں بڑا پرا شوخی توں آیا ہیں، ہک میݙے کول ٹر تے آیا کھڑا ہے، میݙا دیرا ہے۔ جیویں۔ پہلا وار توں کر گھن، ݙوجھا وار میں جیندا وار کرساں۔ ٹھیک ہے۔ تاں دے وار کیتا ہے، لال بادشاہ دے ڳٹیاں تائیں مٹی آئی۔ واہ۔ جݙاں لال بادشاہ دی واری آئی، اوں جھل تے سٹکا ݙتا تاں او دے دے کن پئے نظرن۔ واہ لال بادشاہ واہ۔ اوں آکھیا، میکوں حضرت سلیمان دی قسم ہے، تیں لال بادشاہ دے ناں پچھ گھدا ہووے، تیݙا ناں کیا ہووے؟ میݙا ناں لال بادشاہ۔ اوں آکھیا، تیݙا ناں سݨساں میں او ݙو ضلعے اڳاں چھوڑ ویساں۔ ٹھیک ہے۔ میݙی جند بچا ݙے۔ اوں کن نال چھک تے ٻاہر کڈھیا۔ اوں آکھیا، یار، اساں اپݨے سفر اچ پئے آندے ہوں، تیݙا کوئی برا کیتا ہووے، تیݙے نال لڑائی کیتی ہووے، نقصان کیتا، توں ساکوں مار۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بھائی میݙی جان بچدے دے، اوں بھڄݨ لڳا، جے ڳالھیں کردا جوان ماری تلوار، سڄے ہتھ والا مرچا جیڑھا لہہ ڳیا۔ ٹھیک ہے۔ جوان او اپݨے ملک شاموں ایویں جھلیا تے پڄ ڳیا۔ ٹھیک ہے۔ ذال اوندی جیڑھی بھا گھتی کھڑی ہے، اوں آکھیا، اڄ دیر کھائے رہوے۔ پڄ ڳیا، اوں آکھیا، بھلا تھیوی، اے کیا تھیا؟ اوں آکھیا، تھیا کہ اپݨا ݙوتے بلا ٻیٹھی ہے۔ ہاں۔ اوں آکھیا، ٻݙ مرے، کوݨ آ؟ اوں آکھیا، حضرت انسان ہے۔ اوں آکھیا، توں دیہہ دا ٻچہ، او حضرت انسان۔ توں اوندے نال ہتھ کپوا تے میݙے کول آ ڳئے، مویا نہیں ہے۔ جیندا ہی پیا۔ اوں آکھیا، میں ہتھ ہی کپوا آیا، حضرت سلیمان دی قسم چایا، اپݨی دھی دا ساکھ ہی ݙے آیا۔ ݙے آیا۔ توں دروہی ہے، او پاسے اوندا ناں ہی نہ گھن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ولدی رات میں اونکوں تیرے کول آ تے نتھ پا تے ٻلہاساں۔ ٹھیک ہے۔ کیݙے ویندے پن؟ اوں آکھیا، ولدی رات اپݨے نیڑے تیڑے ہوسے۔ ہاں۔ ہکل کوہ ݙو اڳاں یا پچھاں۔ اوں آکھیا، ٹھیک ہے، میں ویساں۔ اوں آکھیا، میری منے تے میرے دا ہک ہتھ اڳے ڳیا، تے توں میکوں وانڈھا نہ کر تے نہ ونڄ۔ ٹھیک ہے۔ تے ویندی ہے تے ول ونڄ کپڑے پے پوا وا۔ انسان ہے، کم کرنا۔ جیویں۔ ٹر پئے سائیں۔ انہاں رات خیر دی گزاری، سویلے او سفر کیتا، شام دی اوندے کوہ اڳاں یا پچھاں دیرہ لڳ ڳیا۔ تے دیوݨی آ ڳئی ہے، آ تے ہکل ݙتی، اوں آکھیا، لال بادشاہ، اڄ ڳالھ مک ویسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میں تیری انتظار اچ ہاں۔ میں کہ میری سس آوݨ والی ہے، چلو ݙو ڳالھیں سݨ گھناں تے ݙو سݨوا گھناں۔ واہ رے واہ۔ دھی دا اݙے آیا۔ اوں آکھیا، اوں کر وار۔ اوں آکھیا، توں آئی ہیں اڄ بڑے کاوڑ جوش نال۔ ٹھیک ہے۔ میݙا پہلے ہتھ تاں توں میݙی سس ہے، میں تیݙے توں اٹھاندا ہی نہیں۔ پہلے ہتھ توں وار کر گھن، میں جیندا ہے ول وار کرساں۔ ٹھیک ہے۔ اوں وار کیتا تاں اوندے نال کیا بݨنا، اوندے انگلی تے مٹی آ ڳئی۔ جݙاں لال بادشاہ دی واری آئی تاں اوندا تاں سر ہی نہ نظرے۔ اے ݙیکھاں۔ اوں آکھیا، میں تیݙی ماتا پتا، چار ایں جہان اچ میتر بݨدن، سس سوہرا تے ماء تے پیو۔ میݙی دھی تیکوں ݙے ڳئے، میں تیݙی سس ہاں، ماء ہاں، میکوں بچا ݙے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ماء ہوئیں توں جݙݨ گھڑ نال آئی ہے۔ ہاں۔ آویں نہ آ میݙو۔ جے آ ڳئی تے ول ہݨ کھڑ۔ او ٻاہر کڈھی بھڄݨ لڳی، اوں ماریا ادھا اوندا کپڑے دا لبر ہی چائی آیا تے جتی دا پولا ہی رہ ڳیا۔ ٹھیک ہے۔ بنی ونڄ پوے، ہک پا اوں آکھیا، خدا ماری، اے ٻاہر کیا ہے؟ اوں آکھیا، ماری آئی تو بری بلا ہے کوئی۔ اوں آکھیا، میں نہ تیکوں آکھیا نہ ونڄ۔ نہ ونڄ۔ چلو جند تاں بچ ڳئی۔ جیویں۔ رات خیر دی گزر ڳئی، سویلے او اٹھے کے جنگل وچ پڄ ڳئے۔ رات ونڄ رہے۔ تاں اڳوں ونڄے ہک سنڄا شہر کھڑا ہے، کوئی وسوں نہ واڑ ہے۔ ٹھیک ہے۔ ست قلعے لڳے کھڑے ہن، ست ہی بندراں بݨیاں کھڑے ہن۔ تے پلنگ وچھے پن، ونڄ تے ستے ہی بھرا سم رہن، انہاں کوں نندر ہے، لال بادشاہ جاڳدا ہے۔ جیویں۔ گھوڑے ٻدھے کھڑن۔ حسن بانو پری پرواز کیتا 60 سہیلی نال، اڳوں آوے پریاں ݙسیا، اوں آکھیا اپݨے اڄ پلنگاں دے اتے تے حضرت انسان ستے پئے۔ ستے پن۔ اوں آکھیا ونڄو انہاں کوں مار تے گھن آؤ۔ ٹھیک ہے۔ 60 سہیلی ٹرݨ لڳی، اوں ہکل ماری، اوں آکھیا مرو کھڑو۔ ویندے ہوں پچھدے ہوں۔ ہک اݨ واقف بندہ کہیں پردیس ٹریا آیا آ سم رہندا ہے، اونکوں حال پتہ نہیں ہوندا بھئی کیندا دیرہ ہے۔ ٹھیک ہے۔ حال گھنسوں انہاں کوں اٹھا ݙیسوں آپاں۔ ہاں۔ آ ڳئن اتے آ کھڑین۔ تاں حسن بانو پری دا تاں ہا نا اپݨا کھلا جے پلنگ۔ جیویں۔ او جیویں انہاں کوں آرڈر کیتا، اوں آکھیا ہݨ اے پردیسی ہن، ستے پن، انہاں کوں کیا جڳواسو؟ ٹھیک ہے۔ تساں انہاں دے جیڑھے پلنگاں تے ملی پن نال سمرو۔ ٹھیک ہے۔ او ٻیاں جوان تاں ستے پن، نندر او تاں جاڳے نہیں، پاسے نال او سم رہیا۔ جیویں۔ تے لال بادشاہ ستا پیا، جیڑھی دا اوں پلنگ آ، اوں ونڄ تے پلنگ تے لت رکھی، اوں ماری لت اتھ ونڄ کھڑی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اوئے پہاڑ پڑی ہے، میݙا پلنگ ملی ہوئے، لتاں ہی ماردا ہی۔ ہاں۔ دنیا سکدی ہے پریاں دے ݙیکھݨ کیتے، میں تیرے نال سمدی ہاں۔ ٹھیک ہے۔ توں لتاں، اوں آکھیا، میکوں کوئی لوڑ کائنی۔ واہ واہ۔ توں پرے کھڑ۔ اوں آکھیا، کیا واقعہ ہے، کئی مار ہے تیکوں؟ ڳالھ تے میکوں ݙس۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ڳالھ اے ہے کہ سونے دے کھمباں والا کبوتر ڳول ݙیویں۔ ٹھیک ہے۔ تاں میں تیکوں پلنگ ݙے ݙینداں۔ جے نہ ڳول ݙیویں تاں ول توں کھڑی رہ، میں اپݨا ستا پیاں۔ ستا پیاں، واہ واہ۔ ہوں آکھیا، تیݙے ناں کیا ہے؟ ہوں آکھیا، ناں میݙے لال بادشاہ ہے۔ ٹھیک ہے۔ لال بادشاہ، لتاں ماریا کبوتر کن لبھی۔ توں میکوں ݙو پہر دی جا ݙے، میں ٻاہندیاں تے کبوتر دی ڳالھ سݨاندیاں۔ ٹھیک ہے۔ اوں سائیں پہر کٹھے کر تے ٻہہ ڳیا سراندی آلے پاسے، پراندیاں او ٻہہ ڳئی۔ ہوں آکھیا، لال بادشاہ، لتاں نہ مار۔ تیݙی میں لت لڳی ہے حضرت انسان دی، میں ہݨ تیݙی بدل تھی ڳیاں۔ ٹھیک ہے۔ ڳالھ اے ہے کہ توں اتھوں اٹھی پئے ہݨ، بھرا تیݙے اے کوݨ ہن؟ بھرا ہن؟ اوں آکھیا، بھرا ہے۔ انہاں کوں اٹھا گھن، اے ساݙے گھوڑے ٻدھے کھڑن، انہاں اچوں ست گھوڑے کھول گھن، تائیں آلے گھوڑے کن پڄن۔ آہا۔ توں جنگل اچ وڑ ونڄ، سویرے تیکوں حسن بانو پری مروا ݙیسی۔ توں جنگل اچ وڑ، رات جیڑھی اندھارا کھڑا ہے، او اپݨے گزار گھنی۔ گزار تے سویرے گھوڑے چڑھ ٻہیں، دریا تے پڄ ونڄیں، سمندر دے وچوں گھوڑے ساݙے ترسن۔ ٹھیک ہے۔ تے سمندر دے پرلے کنارے تے ویسی، اڳوں شہر آسی۔ شہر دے کنارے دیرہ لا ݙیویں۔ میں ولدی رات تیݙے کول آ ویساں۔ جیویں۔ اتھاں میں تیکوں ٻہہ تے ݙساں بھئی سونے دے کھمباں والا کبوتر او ٻیٹھا۔ او ٻیٹھا ہے۔ توں اپݨی ہݨ میکوں لتاں نہ مار، تیاری کر ڳیا۔ لال بادشاہ آکھیا، اے تیݙا پلنگ، میں اے پیا وینداں۔ ٹھیک ہے۔ پلنگ ݙے ݙتا، اٹھیا، بھراواں کوں اٹھایا، گھوڑے آپ آلے ٻدھے رہے، ست گھوڑے او کھول گھدے، چڑھے تے بھڄا رکھے۔ جیویں۔ اڳوں ٹردا بھرا آکھے، کاکا، اپݨے گھوڑے تاں موٹے نہ ہن، اے تاں سکٹے سکٹے تھکے ہوئے ہن۔ او آکھیا، آپ ترائے ݙیہاڑے تھی ڳئے، گھوڑیاں کوں ماردے ودے، او سوک کر ڳئے۔ بکھ کوں مردے ہن۔ اپݨے گھوڑے تاں اوہے ہی ہن کملی دے۔ او آکھیا، چلو۔ تاں سائیں او شہر دریا دے کنارے دیرہ لا ݙتا۔ ٹھیک ہے۔ اتھاں اڳلا جیڑھا شہر ہا، او آفات پوندی ہئی۔ تاں روز دا ہک جوڑا ݙانداں دا، ہک بندہ تے ہک دال دا دیگڑا تے کوئی سوا مݨ روٹیاں گھندی ہئی۔ جیویں۔ نہ ݙیوے ہا تاں او شہر نقصان ٻہوں کردی ہئی۔ ٹھیک ہے۔ واری نال روز بندہ ݙیندے ہن۔ کھاندی ہئی۔ ہک رات جیڑھا ہے، انہاں پہرا نہیں ݙتا۔ جیویں۔ بادشاہ۔ ماما، توں اے وچ شور نہ ریکارڈ تھیندا پیا۔ جیویں۔ اوہی دال منگدی ہے۔ شریف تاں نہ ہئی۔ جیویں۔ او سائیں۔ پہرے تے کھڑ ڳئے، پہلے بھراواں کوں آکھیا، اڄ کتی رات گزر ڳئی، میں پہرا ݙیندا ہاں۔ ٹھیک ہے۔ تہاکوں اے پتہ ہے کیا بلا آندی ہے؟ کیا بات؟ تساں نہیں، اوں آکھیا، کیا پہرا توں ݙیندے، کئی بلائیں؟ اوں آکھیا، اے میرے کھرجوݨ ݙیکھو کیا کیا نشانیاں پئین۔ ہاں۔ نشانیاں چائی ودا۔ واہ واہ۔ اوں ݙٹھا، اوں آکھیا، واقعی۔ اوں آکھیا، اڄ اساں ہک ہک ڄݨا تاں پہرا نہیں ݙیندے۔ ٹھیک ہے۔ اساں ݙو ݙو کھڑدے ہوں، ترائے پہر پہرا اساں ݙیندے ہوں، چوتھا پہر توں ݙیویں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ چلو میں سم پونداں۔ او سم رہیا ہے، تاں لال بادشاہ کوں اے تاں پتہ ہوئے، پتہ ہے سم پوے، ساݙے اتے کئی بلا وڄ پوے۔ دیہاں دا علاقہ، تاں او اپݨے ستا پیا ہے، نندر آوے، جاڳ تھی ونڄے، او پہرے تے کھڑ ڳئے، انہاں دے پہرے جیڑھی شے انہاں ماری، تاں او جوڑی جوڑی ترائے پہر بھگتا ڳئی۔ ٹھیک ہے۔ لال بادشاہ کوں آکھیا، کاکا، ساݙے ترائے پہر مک ڳئے، چوتھا پہر تیݙا ہے، اٹھی کھڑ۔ لال بادشاہ کھڑ ڳئے۔ تاں اوں ݙیہاڑے اوں شہر اچ بندہ کہیں ݙتا، آفات پئی، بادشاہ دی دھی گھیل گھدی۔ جیڑھا شاہی پار آئی دریا توں۔ ٹھیک ہے۔ اوندے ست دھیاں ہن، ہک دھی چا گھدی۔ دھاڑ، دھاڑ، دھاڑ کردے او دریا دے وچوں ٹپݨ کنارے آ لڳی۔ لال بادشاہ ݙٹھا، حضرت انسان ہے، دھاڑ دھاڑ لائی ویندا ہے۔ ٹھیک ہے۔ تے میں جے بھراواں کوں چھوڑداں، انہاں کوں نقصان پڄدا ہے، ایہا شے ݙیکھݨی ہئی۔ جیویں۔ اوں اچھا، اوں آکھیا، اللہ وارث ہے، بھڄے تاں اڳوں آفات نکلی، دریا دے کنارے تے آ لڳی، اوں ماری تلوار سر لا ݙتا، لڑکی کوں ٻانہہ جھل ٻاہر کڈھ گھدی، موکلا کھڑا ہوئے، اوں آکھیا، لڑکی، جے توں گھر ݙسیں تیکوں وسوں لا ݙیواں۔ واہ واہ۔ او گھن آیا اپݨے دیرے دے بھراواں دے کول آ ݙٹھا، بھرا ستے پن، لڑکی کول پچھا، اوں آکھیا، ایویں ایویں ساری ڳالھ او پچھوں کر سݨائی۔ رات خیر دی گزر ڳئی، وݙے ویلے کوں گھوڑے چاڑھ او لڑکی کوں آپ دے شہر پڄا ݙتی۔ آپ بھرا تریئی تیار تھی، رات دی او ہل ہل تاں پئے ڳئی ایندے شہر اچ، بھئی بادشاہ دی لڑکی دیہہ چ آ ڳیا۔ ٹھیک ہے۔ تاں سویلے ݙیکھے تاں او ٻیٹھی ہے۔ دنیا کٹھی تھی ڳئی، بادشاہ پچھݨ پئے ڳیا، ہاں پتر، تیکوں کئیں بچائی؟ جدھر تئیں جوان ہی ستیں گھوڑیاں چڑھے تے آ نکتے۔ آہا۔ ݙیکھ تاں او ڳئی ہئی۔ جیویں۔ اوں آکھیا، ابا جان جے میکوں پچھی تاں بچائے، او گھوڑیاں والے بندے نظردے نوں؟ آکھیا، ہاں۔ میری جان انہاں بچائی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بندہ بھیجا، انہاں کوں سݙ آئے، روٹی پاݨی کھوایا، حال حقیقت کیتا۔ اوں آکھیا، ہاں بھائی، کیا کیویں ودے ہو، کیڑھے واقعے؟ اوں آکھیا، بھائی، اساں تاں سونے دا کھمبا والا کبوتر ڳولے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، یار، تساں بادشاہ دے لڑکے ہو؟ آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، میرے ست دھیاں بیٹیاں ہن، تساں ہی ست گھوٹ ہوے، میں تہاکوں پرنانداں۔ واہ۔ انہاں دے سائیں شادی تھی ڳئی ہے، مولوی سݙیج ڳیا، نکاح پئے ڳیا، شادی تھی ڳئی، مکان مل ڳن۔ تاں او چیئے دے اپݨے ݙینہہ سارا کم آپدا کرے، شام دی ٻالاں چ آ ونڄے، پیو والی ڳالھ تاں بھل ڳئے۔ بھل ڳئے۔ تاں او لال بادشاہ پرنیا تاں اونکوں ہا بادشاہ، او تاں اپݨے گھر ٻیٹھی رہی۔ تاں لال بادشاہ اوں شہر تے کنارہ دیرہ لا ݙتا، پری آکھیا میں آساں۔ رات دی پری آ ونڄے، ساری رات اوندے نال گپاں لاوے، سویرے پری ونڄے پئی، کبوتر والا خیال اونکوں ہی لتھا کھڑا۔ لتھا کھڑا۔ ہاں۔ تے پری جیڑھی ہے، اونکوں ݙو وال آپدے سر دے سناری ݙے ویندی ہئی۔ اوں آکھیا، اللہ نہ کرے، تیکوں ݙینہہ دی اوکھی پئے ونڄے، انہاں والاں کوں تݙ ݙیویں، میں آ ویساں۔ جیویں۔ او ایویں والاں دی ایویں بݨا سبھی اپݨے مکان وچ رکھ ونڄے تے ݙینہہ دی شکار لال بادشاہ کھیݙے۔ ہکڑے خدا دا ݙینہہ آ، او پچھلیاں بھرڄائیاں ہی ہن، سالیاں ہی ہن، تے اوندی ذال ہی جیڑھی بادشاہ دیاں ہن۔ جی۔ او آیا، اوں آکھیا، مرو، اے لڄڑ کوئی ٻیاں ذالیں ٻلہائی ٻیٹھا ہے، تیکوں تے آندا ہی نہیں کݙاہوں گھنݨی۔ جیویں۔ او آیا، ݙیکھدیاں ݙیکھدیاں اوہا وال ݙٹھا، اوں آکھیا، مرو، کیجھے وال ݙیکھاں سوہݨے۔ ایویں کر تݙ ݙتی، پری گھم تھئی۔ ٹھیک ہے۔ مار جھپاڑ وال کھسدی تے انہاں کوں تے ݙندوݨ پئے ڳئے، بے ہوش۔ او آکھیا، اے جیہا گھر ݙٹھا ہے تے کوئی دھی چودا آلی آفات راہندی ہے۔ آفات راہندی۔ او منہ کر ڳیا۔ او پری ڳئی، شام دی جوان آیا، نہ وال نہ پری۔ ٹھیک ہے۔ رات رات گزریا، اوں آکھیا، رل ڳیا، سونے دے کھمبا والی ڳالھ تاں پچھ گھندا۔ ہاں۔ میں تاں اپݨی کھیݙ اچ پئے ڳیوم۔ پیا ہوئے سائیں، رات گزری، ٻئی رات گزری۔ اوں آکھیا، واہ پری، تیں آکھیا میں وفا کرساں، دل اچ پیا کرے۔ تیں میرے نال چنڳی کیتی، جیڑھا تریجھی رات پچھے نہیں پری پرواز کیتا، گھم آتی۔ اوں آکھیا، میں تیکوں اے نہیں آکھیا بھئی تیں ہتھ اچ میکوں اے میرے سر دے وال ݙے ݙے۔ ݙے ݙے۔ اوں آکھیا، میرا تاں چیتا لہہ ڳیا، بھل ڳیا، میں مکان اچ رکھ ڳیا۔ پر تیں ترائے ݙیہاڑے میرے نال کیا کیتی؟ ہݨ میں جوان اوہو لتاں والا، پرے کھڑ۔ ٹھیک ہے۔ میکوں اے حال ݙے، کبوتر کتھے؟ ہاں۔ اوں آکھیا، ڳالھ سݨ، میکوں کیا پتہ جݙاں تیݙا ہی ٹکر پکݨ پئے ڳیا تے پرلیاں دا ہی پکدا۔ ٹھیک ہے۔ تیں پچھیاں تے میں ݙساں۔ ݙساں۔ اڄ سال گزریا یا 6 مہینے، توں اپݨے روٹی میں آ ویندیاں، تیکوں او خیال بھل ڳئے۔ سونے دے کھمباں والا کبوتر ڳولݨا ہے تاں سویرے قصائیاں کولوں مݨ گوشت دا گھن ڳن۔ ٹھیک ہے۔ انہیں نشے دے ٹیکے رلا ڳن۔ مٹھے ٹکڑے پکوا ڳن۔ ہک ڈھائی مݨی پھلیاں تے چھولیاں دی گھن ڳن۔ واہ واہ۔ گھوڑے تے چا گھنی، پڄ ونڄی، ہک سنڄا شہر کھڑا ہوسے ایں طرف دو۔ ٹھیک ہے۔ 12 وڄے توں پڄ ویسی۔ اتھ اڳوں پہرے دار دے کھڑے ہوسن، شینہہ کھڑے ہوسن، تے اے شے انہاں کوں سٹدا ونڄی تے او کھاندے ویسن۔ ہک باندریا دا طرف آسی، او نمو تیݙا منہ کڈھ ݙیسی۔ ٹھیک ہے۔ انہاں کوں ایہ چھولے پا ݙیو، چݨن پئے ویسی تے توں اڳاں ٹپیا آویں۔ اڳوں میں کھڑی ہوساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوں سائیں رات گزری، سویرے اٹھیا، اوہ گوشت قصائیاں کولوں گھن گھدا، وچ نشہ ملا گھدا، مٹھے ٹکڑے پکوا گھدے، پھلیاں گھن گھدیاں، گھوڑے تے رکھ تے بھڳا رکھیا۔ ٹھیک 12 وڄے شہر اچ پڄ ڳیا، اڳوں ونڄے دے کھڑا ہے، اوں آکھیا، اللہ سائیں، اڄ تے گھر ٻیٹھا ناشتہ ݙتا۔ واہ واہ۔ کوئی 20 کلو اونکوں گوشت سٹ کھادا تے او اوندا لیلو پیا ونڄن۔ ٹھیک ہے۔ اڳاں ڳیا شینہہ کھڑا، اوں آکھیا، اللہ پاک اڄ گھر ٻیٹھا ناشتہ ݙے ݙتا۔ ٹھیک ہے۔ اوں پچھلا اونکوں سٹ ݙتا۔ او بے ہوش۔ اڳوں باندرے والی پالٹی اٹھی، اوں آکھیا، اے بھلائی کن چلی چلی۔ اوں ٻوری دا منہ کھولیا تے فرش تے کھنڈا تے جوان چݨن پئے ڳئے۔ ٹھیک ہے۔ وچوں ٹپیا، اڳوں پری کھڑی ہئی، اوں آکھیا، او ݙیکھ، حسن بانو پری دے پلنگ تے ٻیٹھا ہے، سونے والا کھمبا والا کبوتر۔ ٹھیک ہے۔ اے کوں ونڄ تے جھل ڳئے۔ واہ واہ۔ او ٻیٹھا، اوں کبوتر چا گھدا، 9 لکھ دی مندری ہئی سونے دی، آپ والی کڈھ اوندے ہتھے پا ݙتی، اوں والی کڈھ آپ دے ہتھے پا ݙتی۔ ٹھیک ہے۔ پا تے جوان پوڑیاں توں لتھا، تلے آیا، اوں آکھیا، میں تیرے نال وفا گھن تے منہ کر ونڄ۔ کبوتر گھن تے آ ڳیا بھراواں کول۔ اوں آکھیا، اوئے کاکا، اڄ ݙو سال تہاݙے تے ہݨ 12 12 ٻال تھی ڳئے نا، آپاں جلوں کبوتر ڳولݨ آئے ہاسے، گھر جلوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، یار، کبوتر تاں آپاں ڳولیا ہی نہ۔ ڳولیا ہی نہ۔ ہاں۔ اوں آکھیا، کبوتر تاں میں ڳولی وینداں۔ ٹھیک۔ انہاں آکھیا، ول اساں ڄلدوں۔ اوں ݙیہاڑے کلھے ہن، گھوڑیاں چڑھ ٻیٹھے ہن، تے ول ٹرک کرݨے پئے ڳئے۔ ہاں۔ سامان مݙی لدے، او سارے ٻالاں ٻچاں گھن رستے ٹر پن۔ تے ونڄ تے رستے تے ویندیاں بھراواں بھرا کوں آکھیا، اوں آکھیا، یار کبوتر ݙکھا تاں ساکوں کیہو جیہا ہے۔ کیہو جیہا ہے؟ اوں آکھیا، آ گھنو تساں ہی ابا کوں ݙیسو، میں ابا کوں ونڄ ݙیساں۔ ہاں گھنو ݙیکھو۔ کبوتر انہاں ہتھ ݙے گھدا، انہاں قابو کر گھدا، رستے تے ویندیاں صلاح بݨائی۔ اوں آکھیا، ابا کوں آکھسوں ڳول اساں آئے ہوں، اے تاں ایویں جڳ مردا ودا۔ ہاں۔ او سائیں کبوتر گھن ڳئے، پیو کوں ونڄ ݙتا۔ اوں آکھیا، ابا، اے اتنے واہکے بھوڳ اساں شادیاں ہی کرائے ہوں، ٻال ہی بݨائے ہوں، تیݙا کبوتر ہی ڳول آئے ہوں۔ ہمت کیتی، پیو آکھیا۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او کے کم دا؟ او تاں اونویں وزیر آکھیا میں بھیڄدا، او کملا ودا ہے۔ او تھوڑی، اوں آکھیا، ابا، او تاں اونویں ساکوں روٹی کھواوݨی پئے ڳئی۔ ٹھیک ہے۔ خیر دی گزر ڳئی، او اپݨی ماء کول پڄ ڳیا ہے۔ او ݙینہہ نبھدے پن۔ حسن بانو پری کوں جاڳ تھی، ݙیکھے تاں سونے دی مندری جیڑھی ہے، او بدلی کھڑی ہے۔ کبوتر ہی کائنی۔ ٹھیک ہے۔ کبوتر ہی کائنی۔ اوں اپݨا حضرت انساناں والا ویس چا کیتا تے ٹرݨ پئے ڳئی ہے، پھردی آندی ہے، جیڑھے شہر اچ آندی ہے، اوں آکھیا، جا سونے دے کھمباں والی ڳالھ سݨا ݙو، تے جا سونے دے کھمباں والا کبوتر ڳول ݙو۔ ٹھیک ہے۔ او ٹردیاں پچھدیاں، ٹردیاں پچھدیاں اوں شہر اچ آ ڳئی۔ اتھاں تے انہاں کوں آکھیا، بھئی جا سونے دے کھمباں والا کبوتر ڳول ݙو، تے جا اوندی ڳالھ سݨا ݙو۔ ٹھیک ہے۔ جیڑھا ڳالھ سݨاسے، اونکوں جو منہ منگیا انعام ݙیساں۔ جوان کھڑے ہن، اوں آکھیا، ڳالھ اساں سݨاندے۔ اوں آکھیا، اے ڳالھ ہے، ڳالھ پوری نہ آئی، سر لاہ ݙیساں۔ ٹھیک ہے۔ ڳالھ پوری میکوں سݨا ݙتی، منڈھ توں رکھ پاند تائیں، تاں میں اونکوں انعام ݙیساں۔ واہ واہ۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ جوان ڳالھ سݨاوݨ، ڳالھ دا ہݨ اے پتہ ہوندا ہے نا، بھئی ہݨ پچھوں کوئی واہکا بھوڳ ہے، اوندا پتہ ہوئے۔ او تے ایݙے ٹرے تے ایݙے ٹرے، اوں آرڈر کیتا، بھئی حلال خوریاں کوں، انہاں کوں مار اکھیں کڈھ میکوں آن۔ ایݙے کھاں۔ حلال خور گھن ٹرݨ لڳن تے او ٻیٹھا لال بادشاہ، اوں آکھیا، اماں، اڄ میں بھرا کیݙے ویندے پن؟ اوں آکھیا، ابا چپ کر، کئی رن آئی ٻیٹھی، او آکھدی سونے دے کھمباں والے کبوتر دی ڳالھ سݨا ݙو تے جا خود ڳول ݙو۔ دھوڑ اݙا، توں کیوں ویندا ہیں موت دے منہ وچ؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، اماں، اے میݙے بھرا جو ویندے پن، سونے دے کھمباں والے کبوتر دی ڳالھ تاں میں سݨا ݙیندا، اونویں بھراواں کوں مارے تے مار ݙیوے۔ واہ واہ۔ پڄ ڳیا، اوں اشارہ کیتا، بھئی انہاں کوں جتھ ویندے پن اتھاں کھڑا ݙے، میݙے کول ڳالھ سݨ گھن۔ ٹھیک ہے۔ کچاری لڳ ڳئی ہے، ڳالھ سݨاوݨ پئے ڳیا۔ جیویں جیویں او واہکے بھورے سارا قصہ کر ہا، آ تے ڳالھ سݨا تے مکائی۔ مندری توں کڈھایا تے پایا، اوں آکھیا، اٹھی لال بادشاہ تے ٻانجھ پئے ڳئی، اوں آکھیا، میݙا نکاح گھن گھن، اونویں ہی حضور دی کچاری نکاح اپݨا پئے ڳیا، ول گھن گھن۔ تے بادشاہ توں، بادشاہ کن جھل ڳیا، اوں آکھیا، اے دھی چو روٹی کھاوݨ والا توں کمائی ساری اوندی ہے۔ ہاں ہاں۔ اونکوں بادشاہ بݨا ݙتا تے او اوندے نوکر ہن۔ واہ واہ۔ تے بادشاہ نائی کوں آکھیا، نامرادا، اے او چھی بھرا ہن جیڑھے مریجݨ ویندے پن۔ ٹھیک ہے۔ اپݨی رات خیر دی گزر ڳئی، آپاں ڄلوں میݙی ذال گھن آؤں۔ اے ڳالھ اتھاں مک ڳئی ہݨ۔